سبحان الله بتوم جنينا صغرى عصي إرادة مقام جلال بابا عصي بطل مقام جلال بس جهان دي شاعدة تجل الله تبار حسين عدام جديد مقت جوان پتر کی لاش کرنی جماعت جوان پر بنے تو ہوش ہو میں مسائل سمجھا کے پڑھن جاتی ہوں بڑے حوصلے نال تیرے جوان پیچھے میرے لب کا گزارا نہیں کر سکتا بہت سونا پتر ہے حسین کا ہے جب چاہیے یہ ہاتھ جنت جائے پانچ تازے چمک
پیچھے انار حسین کے ہاتھ دیا جب پیو اس گولی چاہیے ایک انار کھولے بند خاص ارے بابا اس کریم خالق کو سر میں کتنا پیار ہے بابا میں تو ایک نہیں مانگا اس دن جتنے پانچ بابا اتنے بڑا سکتا شکر شکریہ ادا کریے آنا پرانے امیر بندہ سے جب ہائے میں نکلی پیو پتر سجدے شکر واسطے اٹھے کہ ہوں مالک جبرائیل نے بھیجا حسین من کے منع کر آج تیرا دا ہے میں کہیں ادھار نہیں رکھتا کہ شکریہ ادا کرنے والے کسان ختم ہو جائے حسین کرے میرے کو اکبر واسطے منگے ایک ادا میں اللہ کے تین دنوں پانچ اگر احسان کا بدلا احسان چکا میں تو میں اللہ نہ کہے اور کسی منزل کسی مقام دین واسطے تیرے کسی اکبر کی ضرورت پائے رہے حسین دیس ہیں امیر بندہ جنی ہائے میں نکلی فرمایا جبرائیل اللہ نواز میں اکبر منگا ہے میں نال عباس دیسا نال قاسم دیسا نال عون دیسا نال محمد دیسا حسین فرمایا میں اوہی دیسا جڑے ماں دی جھولی ہے چھولی نہ بھولی اللہ اور بہنا دے نصیب ہو بڑی روحانی بڑی قبولیت یہ پہلے کہ نہیں چاہیے اللہ کا کڑا حسین کے لیے تمہیں لے پاس ہے ایک اکبر من پہ حسین کہتا ہے اسلام یہ تو کرنا نہیں چاہتا اللہ میں تو بڑا بندہ نہیں کھا رہے زمین کرو سفر کر کے مجلس آیا جتنی میری بہن مجلس پہ آدمی میرا پہ چکی پہن اپنے سو کے بندے پتا لگتا Thank you.
ਸਾਰੇ ਵਾਕਿਆ ਸੁਣਾਵਾਂ। ਬਹੁਤ ਲੰਬੀ ਮੰਦਰ ਹੈ, ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰੇ ਵਾਲੇ ਦੀ ਜਗ੍ਹਾ ਹੈ।
ਨਾਲ 107 ਨਾਲ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਰਾਮ ਸਰਕਾਰ ਚਾਚਾ ਬੋਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਇਹ ਸਾਹਸ ਹੈ ਮਾਤਮੀ ਜੋ ਮਜਬੂਰ ਕਰਦੇ ਪਰ ਇਬਾਦਤ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਅਗਰ ਕੋਈ ਗੁਸਤਾਖੀ ਹੋਈ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਮਾਦਰ ਖਾਨ ਹੂੰ ਆਪਣੀ ਜਾਨ ਅੱਲਾ ਬਾਣੀਆਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅਗਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਕੇ ਚੰਦੇ ਵਾਲੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਵਰਨਾ ਮੈਂ 10-15 ਮਿੰਟ ਜ਼ਰੂਰ ਛੋੜਾਂ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਅਗਰ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਬਣਾਂ ਤਾਂ ਤੂੰ ਸ਼ਾਇਦ ਮਾਫ਼ ਕਰੇ ਮੰਗੀ ਗਈ ਰਾਤ ਭਾਈ ਇਹ ਰਾਤ ਹੁਸੈਨ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਮੰਗੀ ਗਲਤ ਖਿਆਲ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਰਾਤ ਲੂੰਗੀ ਆਈ ਦਾ ਹੁੰਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਸਤੇ ਨਸ ਮੰਗੀ ਮੈਂ ਕੱਲ ਹੀ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਉੱਜਤ ਤਮਾਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇਹ ਰਾਤ ਮੰਗੀ ਇਹਦੇ ਲਈ ਰਾਤ ਨਬੀ ਇਸ ਰਾਤ ਬੀਬੀਆਂ ਇਬਾਦਤ ਕੀ ਕਹਿ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਕਹਿ ਨਵਾਫਿਲ ਪੜ੍ਹੇ ਕਹਿ ਰਕੂਏ ਚਾਹੀ ਕੋ ਸਜਦੇ ਚਾਹੀ ਕਹਿ ਤਸਬੀਹ ਕੀ ਕਹਿ ਮਾਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕੀ ਹੁਸੈਨ ਰਾਤ ਚਾਰ ਹਿੱਸੇ ਠੰਡੀ ਆਖਿਰ ਤੋਂ ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਕਹਿਣਾ ਚਾਹ ਹੁਸੈਨ ਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਥੀ ਸਾਰੀ ਰਾਤ ਸੁੱਤੀ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਬਾਬਾ ਵਹਿੰਦਾ ਜੀ ਕਹਿਣੇ ਦਾ ਲੜਨਾ ਪਿਓ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਿਆ ਗਿਆ ਮੇਰਾ ਦਿਲ ਬਣ ਗਿਆ ਜੀ ਮੈਂ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਗਾਂਧੀ ਮਿਲਾ ਲੋਰੀ ਨੇ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪੜ ਚੁੱਕਿਆ ਹੁਸੈਨ ਆ ਕੇ ਬੈਠੇ ਛੋਲੀ ਬਣਾਈ ਮੈਂ ਪੂਰੀ ਬਚੜਾ ਆਤਮ ਕਰਕੇ ਰਹੋ ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਾਤਮ
کے نصیب ہو. اولاد کا نام نہ دیکھو سارے بندے کو اپنا ماتم کرے. زندگی کا کوئی پتہ نہیں ہے بابا خادم میں نوکر حسین بیٹھا دے دل جان بچڑا نادان بچڑا اج رات کھڑی ہے شام پو سکی کرے سو برداشت. آمد بھرا لے جتنے جوان علی اکبر کے ماتمی آئے بیٹھے جڑے کڑیل جوان ہو جنہوں نے اپنی جوانیاں تے مانے حسین دی دھیدہ جواب سنے پیو جلوری دیتی ہے سمن دی وجہ ہے میری اماں بھیڑا پیو دی جھولی چھوڑ دیتی ہے دو قدم پیچھے ہٹ کے بائیں بدا کے پیو نو کھڑیا دیے حیران کیوں ہے شرم نہ کر علی دیا دیا علی ہوں یا زہرا یا زہرا ماحول اچھی میں مکمل حوصلے نال حوصلے
مقدر دینا مس رہتا لگے سمسنے گھر چوڑ لے سو لے جاندی اپنے کسے
ਸੁਤੋਇਆ ਹਾਂ ਵੱਡਾ ਮੈਂ ਤੂੰ ਛੋਟਾ ਹੈ ਇਸ ਹਾਲਾਤ ਫਰਮਾਇਦਾ ਦੇ